منی کیم گتیریب بورا؟ چکین یئرینده اولموسا. نه چکین؟ یئرینده اولسون. نه چکین؟ آمما موتور آلدین، آلدین او چک. من موتور زاد آلمامیشام. آلیبسان، چکین. منی کیم گتیریب بورا؟ من گتیرمیشم. گؤتورون، من گئدیم. داها وقتی چکین یئرینده اولموسان، بوردا قالارسان. بلی. تامام، بو گلدی. من ده چوخ ساغ اولون. بوردا نه بو گؤره‌سن؟ آلو. هارداسان، رضا؟ رضا، بو گلگینن شهریارین آلتینی ها بوردا توتوب باغلاییبلار. تئز اؤزونو یئتیر ها، گئدیب ده گلمه‌سین ده، گل منی چیخار. تئز اول، خواهش ائدیرم. کؤمه‌یی بئله بورا باخ. آمریال، اوردا هئچ کس یوخدور. باخ ها، هارا گئتدی؟ آی بابا، بو قاچیبلار، ائ؟ آی بابا، بونلار نه قاچدیلار؟